وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله عز وجل في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. معزز سامعین و ناظرین، فڪر آخرت جي هن محفل ۾ مون کان اڳ ۾ حضرت مولانا عمر دراز اختر القادري ۽ ان کان اڳ ۾ ڊاڪٽر محمد رفيق لاکو صاحب، انهن توهان جي اڳيان خطاب ڪيو. چند گذارشون موضوع جي مطابقت ۽ مناسبت سان مان به عرض ڪيان ٿو. الله تعالي توهان اسان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. هي دنيا فاني آ ۽ ان جي مٿان فنا جو وقت مقرر آ. اسان جي علم ۾ ناهي، اسان کي کڻي خبر ناهي، پر خدا کي معلوم آ. ڪل من عليها فان، قرآن جو فيصلو آ، هر شيء تي فنا آهي، بقا صرف الله جي ذات کي. توهان کي اسان کي هي دنيا ڇڏڻي آ، ڪيئن نه ڇڏينداسون؟ اسان پنهنجن عزيزن، قريبن، مٽن، مائٽن، ٻين مسلمانن کي اکين سان ڏٺوسون. پنهنجي هٿن سان انهن کي ڪفن پارائي قبرن جي اندر لاٿوسون. جڏهن اهي هميشه نه رهيا ته نه ڪو مان هميشه رهندس، نه ڪو توهان هميشه رهندؤ. توهان کي اسان کي هڪ ڏينهن دنيا ڇڏڻي آ، قبر جي اندر پهچڻو آ، وري حساب ڪتاب جي لاء حشر جي اندر بروز قيامت توهان اسان کي اٿڻو آ. ۽ اتي جو ڪجهه ٿيندو ان جي لاء اسان جي ڪيتري تياري آ؟ جيڪي سوال و جواب اسان کان قبر ۾ ٿيندا، قبر کان بعد ۾ حشر ۾ ٿيندا. حضور عليه الصلوة والسلام فرمايو آ، ڪنهن به بني آدم جا حشر ۾. پير نه ڪو هيڏي چرندا نه ڪو هيڏي چرندا، ڪاڏي به نه چري سگهندا، جيسيتائين اهي چند سوالن جا جواب نه ڏيندو. پهريان انهن جا جواب ڏي، ان کان بعد ۾ تنهنجا قدم اڳتي وڌندا. ٻڌاء خدا توکي عمر ڏني هئي، ان عمر کي ڪٿي گذاري؟ خدا توکي جواني ڏني هئي. ان جوانيء کي ڪٿي گذاري؟ اهو مال جيڪو ڪمايو هئي، ڪٿان کان ڪمايو هئي ۽ وري خرچ ان کي ڪيو هئي ته ڪهڙي جاء تي خرچ ڪيو هئي؟ منهنجي عمر، اوهان جي عمر، جنهن جي به جيتري عمر آ، 40 سال، 50 سال، 60 سال، 70، 80 سال، سوال ٿيندو ته 60، 70 سال توکي زندگي الله فرمائيندو مون ڏني ۽ اهو سڄو حساب ٻڌاء 60 سال ڪاٿي گذاري؟ ڪهڙي ڪم ۾ عمر گذاري آئين؟ جواني توکي خدا ڏني ان جواني کي ڪٿي تو گذاري آئين؟ مال جا ذريعا ٻڌاء. بابا ته کين بند ڪريو. اوٻاسي اچي ته وات ڀت ڏجي. توکي خدا مال ڏنو، مال تو ڪمايو، ان مال جا ذرائع ٻڌاء، ڪٿان ڪٿان مال ڪمائي ۽ پوء وري اهو ٻڌاء ته خرچ ڪٿي ڪئي. اوهان هيڏي توجه ڪيو، هيڏي توجه ڪيو. ڇا مون کي پوئتي جيڪا زندگي گذاري آيس، الف کان يا تائين هر شيء مون کي ياد آ؟ مون کي ياد ناهي. ليڪن اتي مون کي ٻڌائڻو آ ته مان پنهنجي 40 سالا زندگي ۾، 50 سالا زندگي ۾، 60، 70 سالن جي زندگي ۾ ڇا ڇا مون ڪيو؟ جواني مون پنهنجي ڪٿي گذاري؟ هتي ته ماڻهو جيئن اچي ٿو، تيئن ٿو هلي. اسان جي زندگي اسان ڪڏهن ڪونه ڏٺو ته اسان زندگي انسانن واري ٿا گذاريون يا اسان زندگي جانورن واري ٿا گذاريون. اسان انسانن واري زندگي ٿا گذاريون يا اسان ڍڳن ۽ گڏهن واري زندگي ٿا گذاريون. ڪو خوف ڪونهي ڪو. هي ته عام ڳالهه آ ته مايوسي ڪفر آ، معنيٰ خدا جي رحمت کان ماڻهو مايوس نه ٿئي، خدا جي رحمت کان نااميد ٿيڻ، مايوس ٿيڻ ڪفر آ برابر، پر اها به ڳالهه ذهن ۾ رکو ته خدا جي خوف کان بي خوف ٿيڻ اهو به ڪفر آ. اگر خدا جي رحمت کان مايوسي ڪفر آ ته ڪڏهن ان پاسي ڏي خيال ويو ته خدا جي خدا کان بي خوف به ناهي ٿيڻو، جيڪو خدا کان بي خوف ٿئي اهو به ڪفر ٿو ڪري. جي رحمت کان مايوسي ڪفر آ ته پوء خوف خدا رکڻو ناهي، الله جو ڊپ رکڻو ناهي اندر ۾، الله جي اڳيان جواب ده ٿيڻ اسان کي ناهي. ان آخرت جي فڪر ڪرڻ جي لاء خوف خدا اندر ۾ پيدا ڪرڻو پوندو، خشيت الاهي پيدا ڪرڻي پوندي، ڪجهه پنهنجي خاتمي جي طرف به نهارڻو پوندو ته هي جيڪا اسان ڍورن ڍڳن وانگي جيئن اچي ٿي تيئن ٿا زندگي گذاريون، نه حلال جو خيال آ، نه حرام جو خيال آ، نه جائز جو خيال آ، نه ناجائز جو خيال آ، نه اسان کي اها خبر آهي ته هي مال ڪٿان پيو اچي، ڪيئن پيا ڪمايون، ڪو وياج جو ڌنڌو ته ناهي، ڪو حرام خوري جو ڌنڌو ته ناهي، ڪو يتيمن جو مال ته ناهي، ڪو پرائو حق ته غصب ڪري ڪونه ٿا کائون. بلڪل ان پاسي ڏي خيال ڪونهي. مرڻو به آهي بابا، ائين ڪير نه سمجهي ته اڄ مان اسٽيج تي ويٺو آهيان، اوهان جي سامهون نصيحت جون ڳالهه ڪيان ٿو، ليڪن سڀاڻي منهنجو حال ڪهڙو ٿيندو، خاتمو منهنجي ڪاٿي ٿيندو، ڪٿي ڪيئن ٿيندو، اميد ته ماڻهو رکي سگهي ٿو، ليڪن خدا جي تقدير ۾ ڇا آهي، ان جي مون کي ڪا خبر ڪانهي ڪا. ته اها جيڪا زندگي مان اڄ گذاريان ٿو، سڀاڻي به هوندي الائي نه. اڄ جيڪڏهن مان مسجد جو ڪک آهيان، مسجد ۾ اچان ٿو، ڪا خبر ناهي سڀاڻي اها مسجد به نصيب ٿيندي يا مسجد کان ئي منهن ڦري ويندو. مان حضرت فضيل بن عياض جو واقعو توهان جي اڳيان بيان ٿو ڪيان. ملا علي قاري رحمة الله عليه پنهنجي رسائل جي اندر لکيو آهي، حضرت فضيل بن عياض وقت جو مشهور الله جو ڪامل ولي هيو، ان جو شاگرد آ. ان جي مٿان موت جو وقت اچي ويو. حضرت فضيل بن عياض پاڻ ان جاء تي موجود آ. ياسين شريف جي تلاوت شروع ڪئي ته اهو فضيل بن عياض کي شاگرد سندس مريد شاگرد ٿو چوي، چي سائين ياسين منهنجي مٿان نه پڙهه. سبحان الله. ياسين منهنجي مٿان نه پڙهو. بزرگ خاموش ٿي ويو. تلقين ڪرڻ لڳو هن کي ڪلمي جي ته هاڻي وڃڻ وارو آ. تلقين هن کي ڪلمي جي ڪيان. تلقين جڏهن شروع ڪيائين ته چيائين سائين اها تلقين به مون کي نه ڪر. ڇو مان ان کان بيزار آهيان. معاذ الله. خدا پناهه ۾ رکي. مرڻ واري ٽيم تي تو چيو مان ان کان بيزار آهيان ڪلمي کان مون کي اها تلقين ڪلمي جي نه ڪيو. مري ويو. حضرت فضيل بياض بن عياض اٿيو، سڌو پنهنجي حجري ۾ ويو. 40 ڏينهن حجري کان ٻاهر، سواء ڪنهن شرعي ضرورت جي ٻاهر بزرگ نڪتو ئي نه. روئندو رهيو 40 ڏينهن. 40 ڏينهن کان بعد ۾ سندس شاگرد مريد خواب ۾ نظر آيو. ڏٺئي ته فرشتا هن کي جهنم ڏي ڪيريو ٿا وڃن. چيس تو سان ڇا ٿيو؟ تون ته منهنجي شاگردن ۾ سڀني کان مٿي درجو رکندي هئين. شاگرد فضيل پيا، فضيل بن عياض جا گهڻا، چي انهن سڀني مان تون سڀ اعليٰ هئين، سڀني کان درجو تنهنجو مٿي نظر پئي آيو. توکي جهنم ڏي ڇڪيو ٿا وڃن. چيسين منهنجو خاتمو برو ٿيو، ايمان تي خاتمو منهنجو ڪو نه ٿيو. چي ڇا جي ڪري خدا توکان معرفت پنهنجي ڦري ڇڏي؟ چي ٽن ڳالهين جي ڪري، ٽي هڪڙا اهڙا عمل منهنجي اندر ها، جنهن جي ڪري خدا جي معرفت جو ڏيئو جيڪو منهنجي اندر ۾ ٻريو پئي، خدا ان کي وسائي ڇڏيو. خدا پنهنجي معرفت جو نور مون کان سلب فرمايو، ايمان مون کان کسجي ويو، خاتمو منهنجو برو ٿيو. ڪهڙين ڳالهين جي ڪري؟ چي سائين ٽي ڳالهيون هيون، انهن ٽن ڳالهين جي ڪري منهنجو ايمان ويو. ڪهڙيون؟ جي سڀ کان پهرين چغل خوري. چغل خوري. خدا جا بندو وقت سيڙائي آيا ڪوئي پاڻ ۾ نه ڳالهائي. الله جي هدايت ٿئي. ائين فڪر آخرت تان ويهي ڪري ٻڌندو ۽ سڌرندا. پهرين نمبر تي چغل خوري. چغل خوري ڇا آهي؟ هتان جي ڳالهه ٻڌ، اتي وڃي ڪر. هتان جي ٻڌ، هتي وڃي ڪر. هتان جي ٻڌ، هتي وڃي ڳالهه ڪر. اها آهي چغلي هڻڻ. پر ڪيتري اسان ۾ عام آ. هتي اسان ڳالهه ڪئي سون، هتان اٿيو وري هنن کي ٻين ڪنهن ڳالهه ڪئي. انهن وري هن کي ڪا خبر آهي ته ان جو وبال سڀاڻي ڪهڙو ٿيندو. بس انهي آسري تي ته رحمت کان مايوس نه ٿيو، بلڪل مايوس نه ٿيو، پر خدا جي خوف کان به بي خوف نه ٿيو. ڏر هجي الايمان بين الرجاء والخوف، ايمان اميد ۽ خوف جي وچ ۾ آ، نه صرف خوف جو نالو ايمان آ، نه صرف اميد جو نالو ايمان آ، اميد به الله جي رحمت ۾ هجي ته خدا جي عذاب کان خوف به هجي. انهن چغلين جيڪي تباهيون دنيا ۾ آنديون، انهن چغلين جيڪو معاشري کي برباد ڪيو، هتان جون ڳالهيون هتي ٻڌي ڪري وڃي ڪرڻ، صبر ئي ڪونه ٿو اچي، چغليون هڻي، فضيل بن عياض کي عرض ڪيائين، قبلا پهرين نمبر تي چغلي، ٻئي نمبر تي حسد، حسد رکڻ ٻئي سان، حسد ڇا آهي؟ ته اها فلاڻي وٽ جيڪا نعمت آهي، اها ان وٽ نه هجي، ان کان کسجي وڃي، اها مون وٽ هجي. اهو آهي حسد، ساڙ. جيڪڏهن ماڻهوء کي ريس ٿئي، جنهن کي رشڪ چئبو آهي، ته ان وٽ به آهي، پر اها نعمت مون وٽ به هجي، معنيٰ جهڙو اهو نيڪ آ، خدا مون کي به توفيق عطا فرمائي ته مان به اهڙو ٿي وڃان. اها ڀلي آ، ليڪن ان وٽ هجي ئي نه، ان وٽ ڇو آ؟ اهو حسد آ. چيسين ٻيو نمبر حسد جي ڪري خدا معرفت وارو نور، ايمان جو نور مون کان سلب فرمايو ۽ ٽئين نمبر تي هڪڙو مون ۾ مرض هو، هڪڙي مون ۾ بيماري هئي، هڪ طبيب حڪيم وٽ مان ويس، ان کان مون وڃي پڇا ڪئي، ان علت، بيماري، مرض جو علاج ڪهڙو آ؟ مون کي چي روزانو شراب جو هڪڙو پيالو يا شراب جو هڪڙو گلاس پيئندو ڪر. مان ان مرض کان پنهنجي جان کي ڇڏائڻ جي لاء ان حڪيم جي چوڻ تي بس مان ٻئي پاسي ڏي نه ويس، ڪو مان ٻيو علاج تلاش نه ڪيو، وڃي مان ان شراب کي ورتو. مئو جڏهن مان آهيان، ايمان جو نور ويو، معرفت جو نور ويو، خدا کي سڃاڻڻ وارو جذبو احساس نور ويو ۽ مان بيمان ٿي ڪري مئو آهيان، هاڻي مون کي جهنم جي ملائڪ مون کي ڇڪيو ٿا وڃن. مسلمانو! ڪڏهن اهو فڪر اسان ڪيو ته اسان جيڪو عمل ڪيون ٿا، نتيجو ان جو ڇا نڪرندو؟ مان ته سمجهي ويٺس بابا، مان 8 سال ڪورس ڪيو، 30 سال مون پڙهايو آ، مان ته وڏي خدمت ڪري ڇڏي آ، بس بهشت جا دروازا مران ته منهنجي لاء اڳي ئي کليا پيا آهن، نه منهنجا وڏا. الله الصمد، خدا جي ذات بي نياز آ، الله کي نه ڪو اسان جي علم جي ضرورت آ، الله کي نه ڪو منهنجا ادا اسان جي عبادتن جي ضرورت آ، عبادتون ڪيون ٿا ته خدا راضي ٿئي چئو سبحان الله. اسان توهان علم پڙهون ته الله جي رضا جي واسطي پر جيڪڏهن ناهي خدا جي رضا ته پوء ڪا خبر ناهي حشر اسان جو ڪهڙو ٿيندو. مان عرض اهو پيو ڪيو ته الله جي ذات بي نياز آ. خدا کي ڪنهن جي به پرواهه ڪانهي ڪا. هائو، الله جيڪڏهن ڪرم فرمائي، الله تعاليٰ توفيق عطا فرمائي ته اها الله جي اسان جي مٿان مهرباني آ جو خدا اها توفيق ڏني آهي جو الله جي گهر ۾ اچون ٿا. ليڪن ڪو غرور ڪري، وڏائي ڪري، تڪبر ڪري، پاڻ کي ڀانئي، پاڻ کي ڪجهه سمجهي ته مان اڳي ئي عرض ڪري ڇڏيو آ ته ڪجهه سڪرات جي سختيء کي به ياد ڪيو. وياج خورن کي ڏسو، هندن کان زياده وياجي ويٺا کائين. ڪو خوف ڪونهي. چغل خورن کي ڏسو، ماڻهن جا گهر ڦٽائي معاشرن کي تباهه ڪري ڇڏيو. گلا خورن کي ڏسو، پرايون گلائون غيبتون ڪرڻ. هڪڙو هوندو آهي بهتان، ٻي هوندي آهي گلا. بهتان اهو آهي جو ڪنهن ماڻهوء ۾ ڪا شيء آهي ئي ڪانه ۽ توهان هن جي مٿان مڙهيو ويٺا آهيو. هي اهڙو آهي. اهو آهي بهتان، حالانڪ ان ۾ ڪا شيء اهڙي آهي ئي ڪانه. پر جيڪڏهن هن ۾ ڪو معيوب شيء، عيب واري شيء، آهي ۽ پر پٺ تان ويهي ان جو تذڪرو ڪيو، ان کي گلا چئبو آهي. اهي گلا خورن جو حال ڏسو ته ماڻهن کي ڪيئن پرايون گلائون ڪن ۽ هنن کي گلا ۾ چسڪو ملندو آهي. گلا خور جڏهن گلا ڪندو آهي ته چسڪو هن کي ملندو آهي، پوء گلا تي گلا. اها خبر ناهي ته ان جو ڪيڏو وڏو گناهه آهي. ڪبيرو گناهه آ ۽ قيامت جي ڏينهن هن واريون نيڪيون گلا خور جيڪو گلا ڪندڙ هوندو ان جون نيڪيون کڻي ۽ هن کي ڏنيون وينديون جنهن جي ان گلا ڪئي هوندي ۽ اسان جون نيڪيون ائين هليون وينديون ڪڏهن اسان ان طرف خيال ڪيو؟ اسان کي ڪو خيال ناهي توجه ڪونهي ته ڪو نماز به اسان جي مٿان فرض آ اها به پڙهڻي آ. اينداسون ته به بس عين ٽيم تي اچي پهچنداسون. وري چونداسون پيش مان بس اهو سوئي سڌي ٿئي ته الله اڪبر چوي. منٽ جي ڪري ليٽ ٿي ته پيش امام جي مٿان غصا ۽ ڪاوڙيون. معنيٰ خدا جي گهر ۾ به سک ڪونهي مسلمانن کي. جو بابا 2 منٽ ليٽ ٿي وئي ته ڀلا ويهي حضور تي درود سلام ٿا پڙهون، الله جو ذڪر اذڪار ڪيون ٿا، نه ڪاوڙيا ويٺا هوندا امامن جي مٿان پيش امامن جي مٿان منٽ ليٽ ڇو ڪئي، 2 منٽ ليٽ ڇا جي ڪري ٿي، حالانڪه مسلمان جو حال بس جي لاء ائين هوندو آ جيئن مڇي پاڻيء کان سوا رهي نه سگهي ۽ مڇيء کي پاڻي کپي. مسلمان کي پنهنجي روحاني زندگيء جي لاء الله جو گهر اهڙي طريقي سان کپي. هن جي اندر ۾ تڙپ اها موجود هجي. دوستو عزيزو مسلمان ڀائرو! ته مان عرض ڪري رهيو هوس ته ان خاتمي جو به اسان کي ڪو خيال ڪونهي. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه کان هڪڙي ڪنهن پڇيو، چيس مان سين ڪتو ڌاريو آ، ان ڪتي جو پڇ ڀلو يا تنهنجي هيء ڏوها ڏاڙهي ڀلي؟ منهنجي ڪتي جو، هي ڪتو آ، ڪتي جو پڇ ڀلو. ملا علي قاري رحمة الله لکي ٿو، حضرت سلطان پنهنجو بايزيد بسطامي کان جڏهن هن سوال ڪيو. چيسين، ڪتي جو پڇ ڀلو يا تنهنجي سنواري ڏاڙهي ڀلي؟ چيس، ابا، جيڪڏهن منهنجو ٿيو خاتمو ايمان تي. هيڏي توجه ڪيو. هي بايزيد بسطامي ڪير آ؟ بايزيد بسطامي اهو آ جو نقشبندي سلسلي ۾ امام جعفر صادق کان فيض وٺي دنيا کي ڏيڻ وارو حضرت بايزيد بسطامي. بايزيد بسطامي اهو الله جو ولي آ. فرمائي مون کان سو سال بعد ۾ منهنجي وصال کان سو سال بعد ۾ خرقان جي شهر ۾ ابوالحسن خرقاني پيدا ٿيندو. منهنجي وڃڻ کان سو سال بعد ۾ منهنجي مزار تي ايندو. اهو طريقت جو علم به مون کان سکندو، شريعت جو علم به مون کان سکندو. مان ان کي مريد بڻائيندس ۽ اڳتي وري مون وارو اسان وارو فيض دنيا تائين ابوالحسن خرقاني پهچائيندو. ان جواب ڏنو حضرت بايزيد بسطامي چي جيڪڏهن منهنجو خاتمو ايمان تي ٿيو، اسان ۽ توهان ته رجسٽريون لکايون ويٺا آهيون نه، توهان ۽ اسان وٽ ته رجسٽري لکي پئي آ ته بس مان مرندس ته منهنجو خاتمو بس ايمان تي آ، جنت منهنجي لاء کلي پئي آ، در کليا پيا آهن بس مران ته سهي. نقشبندي سلسلو امام رباني کان اڳتي، شاهه نقشبند کان مٿي، هي پوري دنيا نقشبنديت حضرت بايزيد بسطامي جي پٺيان آهي ۽ حضرت بايزيد بسطامي امام جعفر صادق کان فيض وٺي ڪري دنيا کي نقشبندي سلسلي ۾ فيض ٿو ڏئي. اهو حضرت بايزيد بسطامي فرمائي ٿو، جيڪڏهن منهنجو ايمان تي خاتمو ٿيو. ته پوء ياد رک منهنجي ڏاڙهي ڀلي. جي ايمان تي منهنجو خاتمو ٿيو منهنجي ڏاڙهي ڀلي. جيڪڏهن ايمان تي منهنجو خاتمو نه ٿيو ته پوء ڪتي جو پڇ ڀلو. پوء ته منهنجو ڪجهه به نه رهيو. معنيٰ الله جا ڪامل ولي ايترو خدا جو خوف ۽ خاتمي واري حالت جو ايترو ڊپ اسان کي ته ڪري ئي ڪانهي ڪا. اسان کي ته ڪجهه فڪر ئي ڪونهي ڪو، ڪجهه به ناهي، بس اسان آيا بس ٺيڪو کنيو ويٺا آهيون. ڀلي ڳالهه آ، آسرا اميدون هجن، اسان ڪيوسين ميلاد شريف بس ماشاءالله بخشجي وياسون. اها ميلاد جي ڳالهه ڀلي آ پر ڪجهه ميلاد واري جي ڳالهه مڃ به ته سهي. ميلاد ته ڀلي ڳالهه آ پر ميلاد واري جي ڳالهه ته مڃ ته ميلاد واري فرمايو ڇا آهي. حديث پاڪ ۾ ٿو اچي قيامت جو ڏينهن ٿيندو الله تعالي حضرت آدم عليه السلام کي بيهاريندو تنهنجي اولاد آهي انهن کي فيصلو هاڻي جنت ۾ موڪل جنتي جنت ۾ جهنمي جهنم ۾ هلندا. عرض ڪندو مولا ڪنهن کي ڪنهن کي موڪليان؟ الله فرمائيندو ته 999 مان 1000 مان هڪڙو جنت ۾ 999 جهنم ۾. اسان وٽ ته سائين ستين فارم تي نالو لکيو پيو آهي ته مان جنتي آهيان. کاتو منهنجو لکيو پيو آهي بس مان جنتي آهيان مران رڳو سائين. الله جا بندؤ! خاتمي جو، پنهنجي حسن خاتمي جو خيال رکو، آخرت جي حساب ڪتاب کي به نهاريو. جڏهن حضور اها ڳالهه ٻڌائي ته حضرت آدم کي حڪم ٿيندو ته 1000 مان هڪ جنت ۾، 999 جهنم ۾ موڪلڻا آهن. صحابي ڏڪي ويا. صحابين چيو، يا رسول الله پوء ڪيئن معاملو ٿيندو؟ پاڻ فرمايو، اهو خدا جو خوف آ، الله جي رحمت ۾ کان مايوس نه ٿيو، نااميد نه ٿيو، عمل ڀلا ڪندا رهو پوء الله تي ڀروسو پنهنجو رکندا رهو. پڙهو لا اله. اله الا الله. الله صلي الله عليه وسلم. حضور جي مٿان، حضور جي مٿان قربان ٿيڻ جي ته اسان دعويٰ ڪيون ٿا، پر حضور جي حڪم تي عمل ڪرڻ جي لاء اسان بلڪل تيار ناهيون. هي آخرت جو هڪڙو منظر آ. ڪيئي قرآن ڪريم ۾ مختلف جڳهن تي الله آخرت جا منظر بيان فرمايا آهن. هن جاء تي به هڪڙو منظر آ. مان عرض ڪيان ٿو، هيڏي وڏي آواز سان سبحان الله چئو، قرآن جي ٻڌڻ تي ته مان عرض ڪيان ٿو. قيامت جو ڏينهن هوندو. الله تعاليٰ ارشاد فرمايو. ته جڏهن جنتي جنت ۾ هوندا، اهي جنتي جيڪي آهن، جيڪي مجرم ماڻهو آهن، بدڪار ماڻهو آهن، ڏوهي ماڻهو آهن، انهن جي باري ۾ سوال ڪندا، انهن کان پڇندا، ما سلڪڪم في سقر. توهان کي جهنم ۾ ڪهڙي شيء وٺي آئي آهي؟ ما سلڪڪم في سقر، سقر ۾ جهنم ۾ توهان کي ڪهڙي شيء وٺي آئي؟ ڪيئن توهان دوزخ ۾ آيو؟ هو ٻڌائيندا، قالوا لم نڪ من المصلين، چوندا اسان نمازي ڪونه هئاسين. اسان نماز ڪونه پڙهندا هئاسون. ان کان پڇندا جهنم ۾ ڪيئن آيو؟ ڪهڙي ڳالهه جي ڪري آيو؟ جواب ۾ چوندا لم نڪ من المصلين، اسان نماز ڪونه پڙهندا هئاسون. ولم نڪ نطعم المسڪين، ۽ اسان مسڪينن کي طعام به ڪونه کارائيندا هئاسون. نه مسڪينن کي طعام کارايو، نه غريبن کي طعام کارايو، نه ئي اسان نماز پڙهون، نماز به اسين ڪونه پڙهندا هئاسون، اهڙي طريقي سان اسان طعام به ڪونه کارائيندا هئاسون، وڪنا نخوض مع الخائضين، ۽ جيڪي نه راند روند ڪندا ها، اسان به انهن سان گڏ ويٺا انهن مذاقن، مشڪرين ۽ راندين ۾ هوندا هئاسون. اڄ اسان جو حال به اهڙو آ. دنيا جي عيش عشرت ۾ اچي، دنيا جي لهو لعب ۾ اچي ڪري پاڻ کي اهڙو ته اسان مصروف ڪريو ڇڏيو، نه ته اسان کي نماز جي واسطي ٽيم آ، نه ئي اسان کي مسڪينن جي مجادا سار سنڀال لهڻ جو اسان کي ٽيم آ ۽ جي نماز جي ڳالهه ٿيندي ته بهانا پيا ٺاهينداسون. بابا توهان اسان کي پيسي روزي واري فرمايو آ رضي الله تعالٰي عنه پاڻ فرمائن ٿا اسان کي جيڪو حڪم آ ان حڪم جي اطاعت اسان کي ڪرڻي آ قبول ڪرڻ نه ڪرڻ اها الله جي مرضي آ قبول ڪري ان جي مرضي قبول نه ڪري ان جي مرضي اميدوار ماڻهو رهندو پر خوف به ماڻهو رکي ائين نه ٿئي جو متان منهنجو عمل هڻي وري موٽائي منهنجي منهن جي مٿان هنيو وڃي اهو ڊپ به رکڻو آ ته اميد به الله جي ذات ۾ رکڻي آ پر حڪم آ اسان کي عمل ڪرڻ جو، حڪم آ اسان کي دعا ڪرڻ جو، قبول ڪرڻ نه ڪرڻ مالڪ مرضي جو مختار خدا پاڻ آهي. اسان کي جيڪو حڪم ڏنو اٿئي دل سان اسان پنهنجو حڪم پورو ڪيون. تفسير روح البيان ۾ علامه اسماعيل حقي لکيو آ ته هڪڙو بزرگ هو ان احرام پي ٻڌو. ان جي ڀرسان هڪڙو جوان ويٺو هو. هن به احرام ٻڌو ته حج تي ٿا هلون. بزرگ احرام ٻڌڻ کان بعد ۾ غسل ڪيائين، چادرون پاتائين، نفل پڙهي، هاڻي احرام جو طريقو يا ته لبيڪ پڙهه ته هاڻي پڪو تون ٿي وئين احرام وارو. هن چيو لبيڪ اللهم لبيڪ. جيئن ئي ان درويش اهي لفظ زبان سان چيا، مٿان کان غيبي آواز آيو، تنهنجي لبيڪ قبول ئي ناهي. هو جوان به ڪشف وارو هو. ٻڌي ورتائين. چيسين توکي ته هي جواب پيو ملي ته تنهنجي لبيڪ مقبول ڪونهي. چي بابا تو اڄ ٻڌو آ، منهنجي ته اڇي ڏاڙهي ٿي وئي آ، هر سال حج جي لاء احرام ٻڌندو آهيان، لبيڪ چوندو آهيان، هر دفعي اهو ئي آواز ايندو آ ته تنهنجي لبيڪ مقبول ڪونهي. چي پوء جڏهن مقبول ڪونهي ته تڪليف ڇا جي لاء ٿو ڪرين؟ هر سال پنڌ پيو ڪرين حرم پاڪ جي طرف، هر سال حج جي لاء احرام جي پنڌ پيو ڪرين ڇو؟ چي بابا منهنجو ڪم آ پنڌ ڪرڻ، قبول ڪرڻ نه ڪرڻ مالڪ جو ڪم آ. يار اسان ته اهو در ورتو آ ڇڏيندس ڪونه. هر دفعي اهو ٻڌندو آهيان پر مان ڇڏيو ان ڪم کي اڄ تائين ڪونهي ڪو. اها ڳالهه نه ڪري جڏهن بيٺو ته مٿان غيبي آواز آيو، ڀلا خبر آهي نه هيء به تنهنجي لبيڪ قبول ڪيان ٿو پوئتي به جيترا حج ڪيئي لبيڪ ڪيئي سڀ مان تنهنجا قبول ڪري ڇڏيا. ها ٿئي ته به در اسان جي لاء اهو آ، نه ٿي ته به در اسان جي لاء اهو آ. ڀٽائي صاحب فرمائي ٿو جي ليلائي م لهين، تان پڻ ليلائيج، آسرو م لاهيج، جو سڄڻ سڀا جو گهڻو. تو اسان کي ڪم اهو ڪرڻو آ. ها باقي پنهنجي دل سان ماڻهو ڪري، پوء الله تعاليٰ ڪنهن جي محنت کي ضايع نه ڪندو آ. الله ڪنهن جي محنت کي وڃائيندو ناهي. نماز به پڙهڻي آ، غريبن مسڪينن جي سنڀال به لهڻي آ، سبحان الله چئو. هڪڙو وڏو واعظ هو، خطيب هو، هي واعظ پيو ڪري مسلمانن کي، شيخ منصور الواعظ ان جو نالو هو، بزرگ هو، اهل الله شخص هو، مستجاب الدعوات هو، هي فقير هو هڪڙو اٿي بيٺو. حضرت شيخ منصور کي چيائين، چوڻ لڳو ته. چيسين مون کي الله جي نالي تي ڪجهه ڏي. بزرگ وٽ کيسي ۾ ڪا شيء موجود ڪانه هئي ان وقت ۾. اعلان ڪيئي ته بابا تان هيترا سارا مجمعو ڀريو پيو آ، ڪو به ماڻهو هڪڙو اٿي هن جي مدد ڪري، مدد هن جي ڪري، پوء مون کان اهو دعا گهرائي، جهڙي هن کي دعا اچي مون کان گهرائي، مان ان جي لاء دعا ڪري سگهندس. پوء ٿا ڏسون وري هن کي ڪٿي ٿا پهچون. رکيم کنيون جيڪي ٽيبل جي اندر کان هاڻي کنيو بيٺو هوس تنهن جي ڪري في الحال رکيم. ضرورت پئي توهان ۾ ٻڌڻ جي ڳالهه هوندي ته وري کڻي قرآن توهان جي سونهون کولي. فڪر آخرت ٻڌڻو آ ته پوء ٺاهي ٻڌڻو آ نه. ٻه ڪرامتون ٻڌائي انبوشون تان گهڻائي ته بس آسرو ٻڌي سمهي پيو آرام سان. ڪجهه به ڪونهي آخرت جو ڪو فڪر ئي ڪونهي ڪو. قرآن فرمائي ٿو ايحسب الانسان ان يترڪ سدي انسان اهو سمجهي ٿو ته ان کي ائين بيڪار ڇڏيو ويندو. توهان ائين سمجهيو آهي توهان ايمان آندو ۽ توهان بس جنت ۾ هليا ويندو قرآن ڪريم الله تعالي فرمايو ته توهان ايمان آندو آهي بس توهان ائين جنت ۾ هليا ويندو توهان جي آزمائش امتحان نه ٿيندو نه ان امتحان جي گهاڻي مان گهرڻو آهي ان کان بعد ۾ اڳيون ائين جنت آسان ڪانهي ڪا. جيتري توهان سان ڳالهه ڪري ۽ آسان ٿا ڪيو، اهو معاملو ايترو آسان ڪونهي بابا. ها آسان ان جي لاء آ جنهن جي مٿان الله خود آسان فرمائي چئي سگهي. ٻئي ڳالهيون گڏي ٿو ڪيان ان جي ڪري جو متان ان جو ڪير غلط مفهوم وٺي، ڇو ته حضرت علي سائين جو فرمان آ، پاڻ فرمائن ٿا، جيڪو رڳو الله جي خوف جي ڳالهه ڪري، اهو به عالم ناهي، جيڪو رڳو ماڻهن کي اميدون آسرا ٻڌائي، اهو به عالم ناهي، عالم اهو ان جو ڪم آهي ته الله جو خوف به ٻڌائي ته خدا جي رحمت ۾ اميد به ٻڌائي. ان جي پاسي ڏي اچو جيڪو تو اسان سميت پوري دنيا جو خالق آهي چئو سبحان الله ان جي عبادت ۾ بهانو نه ٺاهي ٿي. سوين سال صديون گذريو زمانو بندو بس سان ٿو هلي ڪارخانو. سوين سال صديون گذريو. زمانو، بندوبست سان ٿو هلي ڪارخانو. سعيو ڪر مسلمان، ڇڏي ڏي بهانو، سعيو ڪر مسلمان، ڇڏي ڏي بهانو. لکين ڪئين جاريا، لکين ڪئين ماريا، سو الله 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 آ. سڀئي چئو سو الله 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 آ. فلڪ عرش ڪرسي زمين ڪنهن بڻايا، سو الله الله الله. هي سج چنڊ تارا ڪيا ڪنهن به روشن، بنا وٽ ڪپهه جي بنا رمز روغن. هي سج چنڊ تارا ڪيا ڪنهن به روشن، بنا وٽ ڪپهه جي بنا رمز روغن. سڀن کي سرچائي ڏس ڪونه ڏوهن، سڀن کي سرچائي ڏس ڪونه ڏوهن. هوا باهه پاڻي دريا ڪنهن وهايا، چئو سو الله الله الله. فلڪ عرش ڪرسي زمين ڪنهن بڻايا، سو الله الله الله. ڪنهن مجوسيء جو غلام ويٺو هو، ان جو منهنجي کيسي ۾ چار درهم پيا آهن، ڏيان ٿو انهيء سواليء کي، دعا ٿو گهرايانس. چارئي درهم کڻي ڏنئي سواليء کي. بزرگ چيو، بابا واعدو ڪيو هو نه، هاڻي تون دعا گهراء. الله کي عرض ڪندس مان. چئو، چيسين، پهرين ڳالهه ته مان غلاميء جي زندگي گذاريان ٿو. پراڻي زماني ۾ ٻانها هوندا ها، غلام زر خريد هوندا ها. دعا ڪر ته غلاميء جي زندگيء کان آزادي ملي، غلاميء کان آزادي ملي. بزرگ دعا فرمائي، چي، ٻي دعا چئو، چار درهم آ، چار دعائون هڪ درهم تي هڪ دعا. ٻي دعا گهراء، جيسين مالدار ٿيان اها دعا گهرو، ڇو ته آزاد ٿي وڃان ته به غريب مسڪين رهندس. بزرگ اها به دعا فرمائي، چي هاڻي ٽين دعا چئو. عرض ڪئي، قبلا دعا اها آهي ته منهنجو مالڪ مجوسي آ، مسلمان ڪونهي، دعا ڪيو الله تعالي ان کي اسلام جي دولت نصيب فرمائي. چوٿين دعا چئو، قبلا هاڻي اها آخر ۾ دعا ڪر ته قيامت جو ڏينهن اٿي ته مان به جنت ۾ ته منهنجو مالڪ به جنت ۾. الله ڪرم ڪيو، خدا مهرباني فرمائي، درويش جي دعا قبول ٿي وئي. واعظ ٿيو پورو، دعائون ٿي ويون، هاڻي هي اٿيو، سڌو مالڪ وٽ پهتو، جي دير ڪيئي. چي اڄ هليو به شيخ منصور اهڙو اهل الله آ بزرگ درويش ماڻهن کي وعظ نصيحت پئي ڪيائين سو هن جون ڳالهيون پئي هليون مان به وڃي ويهي رهيس وڃي ٻڌم تنهنجي ڪري دير ٿي وئي ۽ چار درهم تو وارا جيڪي مليا اهي مان خيرات ڪري آيس. ڇو؟ چي بس بزرگ کان ڪنهن جي سوال ڪيو، هن جي کيسي ۾ ڪو نه ها، تنهن جي ڪري هن چيو، بابا توهان مان ڪير ڏي، مان ان کي دعا ڪندس. سو مان چارئي درهم ڏنا، چار دعائون وٺي آيس. چيائين ٻڌاء، چيائين پهرين دعا اها گهرائي مانس ته دعا ڪر ته غلاميء مان جان ڇٽي. پوء بزرگ دعا کڻي فرمائي. چيائين جي بزرگ دعا فرمائي آ ته پوء تون وري غلاميء جي زندگي ڪيئن گذاريندين؟ وڃ مان توکي آزاد ڪري ڇڏيو. ٻي ڪهڙي دعا گهرائي جي مالدار ٿيڻ جي 4000 درهم کئي ڏن کئي هن کي جي بزرگ دعا گهري آ ته 4000 درهم ٿئي کڻ اهي به تنهنجا ٿيا. ٽين ڪهڙي دعا گهرائي جي گهرائي مانس ته دعا ڪر ته منهنجو مالڪ مجوسي غير مسلمان مسلمان ٿي وڃي. جي پوء بزرگ دعا گهري جي هائو. جي بزرگ دعا گهري آ ته مان توکي شاهد بڻايان ٿو مان ڪلمو ٿو پڙهان اشهد ان لا اله الا الله و اشهد ان محمدا عبده و رسوله. جي چوٿين ڪهڙي دعا گهرائي؟ جي چوٿين دعا گهرائي مانس ته دعا ڪر ته اسان ٻئي جنت ۾ وڃون. چي بابا آزاد ڪرڻ منهنجي هٿ ۾ هو مان ڪيومانء. 4000 درهم ڏئي به بزرگ جي دعا کي پاڻي ڏنوسون، مالدار ڪيومانء. ڪلمو پڙهڻ به الله توفيق ڏني، منهنجي اختيار ۾ هو اهو پڙهيم. باقي بابا جنت ۾ هلڻ منهنجي هس ۾ ڪونهي، جنت ۾ داخل ڪرڻ موڪلڻ هاڻي الله جي هٿ ۾ آ، اهو ڪري، اهو ته منهنجي هٿ ۾ ڪونهي ڪو. رات جو جڏهن ٻئي ستا، ٻنهن کي الهام الله جي طرف کان ٿيو ته شيخ منصور الواعظ دعا فرمائي، الله ان جي ٻيون جيئن دعائون قبول فرمايون ته اها به دعا ان جي مقبول ٿي آ، جڏهن قيامت جو ڏينهن ٿيندو ته توهان ٻئي گڏ جنت ۾ ويندؤ. هئا هي ته چار درهم ها، انهن جو ثواب ان کي نتيجو سامهون آيو، پر چونڪه ايصال ثواب به آ ته هلندي مان اها ڳالهه به ڪيان، مان اڳ ۾ به ڪيئي ڀيرا اها ڳالهه ٻڌائي آ، حماد الله هاليجي وارو ديوبندن جو وڏو مولوي آ، ان جو ڪتاب آ خطبات هاليجوي. ان پنهنجي ڪتاب ۾ لکيو آهي ته هڪڙو ڪشف جو صاحب هو، هيء قبرستان مان جو گذريو، ڏسي ته سڀ خوش ويٺا آهن، هڪڙو تڪليف ۾ آ. ان کان پڇيائين، چيس، هنن جي لاء دعائون گهرن ٿا، ماڻهو خير خيرات مائٽ ڪن ٿا، منهنجو پٺيان ڪير به ناهي، ڪير منهنجي لاء دعا گهري خيرات ڪري، جو مون کي قبر ۾ هيتري راحت نصيب ٿئي. چي، پٺيان ڪير به نه اٿئي؟ چي هڪ نياڻي ڇڏي آيو سو ته هاڻي رستي تان هٽي وئي آ. ڪهڙي ڳوٺ ۾ آ؟ چي فلاڻي ڳوٺ ۾ آ. اهو بزرگ اتان نڪتو، چوڻ وارو حماد الله هاليجي وارو آ. پاڻ هنن هنن جو ڪتاب ڇپرايو آ. هاڻي عجب انداز ته ڏسو، جڏهن ڳالهه اچي نبي ڪريم جي علم جي ته چون ٿا اس ڪو ديوار ڪي پيشي ڪا پتا نهين. خليل احمد امبيٺوي لکي ويو براهين قاطعه ۾، رشيد احمد گنگوهي ان جي تصديق ڪئي، پر چون ٿا اصل لکيل رشيد احمد گنگوهيء جو آ، نالو خليل جو آ، ڀلا جنهن جو به آهي، پر ان جي تصديق ضرور آ ان جي مٿان. هاڻي هو لکن ٿا ته اس ڪو چون ته لکيل اٿئون انهن ديوبندين ته اس ڪو ديوار ڪي پيشي ڪا پتا من نهين، مان نبي سائين کي ڀت جي پٺيان جي خبر ناهي. ۽ هيڏانهن وري حماد الله هاليجيء وارو ٿو چوي ته هو قبر جي مٿان بيٺو آ. ديوار ٿيندي فٽ جي ٻن جي، اهي 5-8 فٽ هيٺ قبر ۾ پيو آ. ان قبر ۾ ان ڪشف واري همراهه کي خبر پئي پوي ته ٻيا عذاب راحت ۾ آهن، هڪڙو تڪليف ۾ آ. ابا جي 5-8 فٽ هيٺ امتيء جي نظر قبر واري تائين پهچي سگهي ٿي. ته رسول الله صلي الله عليه وسلم ته تمام رسولن جو به سردار آ، حضور کي خبر ڪيئن ڪانه پئي. پر برسبيل تذڪره مون ڳالهه ڪئي، موضوع اهو ڪونهي. اهو اتان درويش نڪتو، سڌو ان ڳوٺ ۾ آيو، پڇا ڪيائين، ابا فلاڻو ماڻهو ڇو گذاري ويو آ؟ پٺيان جي ان جي نياڻي آهي، پر رستي تي ڪانهي، معنيٰ غلط رستي تي هلي وئي آ. هن وقت ۾ ڪپڙا ڌوئڻ جي لاء ڪنهن ٻاهر وئي آ، واهه تي يا پاڻيء جي تلاء تي. اچي جو ڏسي ته واقعي ڇوڪري ڪپڙا ويٺي ٿي ڌوئي. فلاڻي جي ڌيء آن؟ چي، هائو. تنهنجو پيء گهڻو وقت ٿيو آ فوت ٿي ويو آ؟ چي، هيترو وقت ٿي ويو آ. چي، پوء ان جي لاء نه ڪو دعا نه ڪو خيرات؟ چي، ابي منهنجي لاء ڇڏيو ڇا هو جو مان خيرات ڪيانس؟ چي، مان ڏسي آيو آن تڪليف ۾ آ، ٻيا سڀ خوش ويٺا اٿئي، تو وارو پيء جيڪو آ سو تڪليف ۾ آ. چي هاڻي ابو جيڪڏهن تڪليف ۾ آ ته ڇا ڪيان؟ چي ڪو نه ڪو ان لاء دعا خيرات ڪر ته تنهنجي پيء جي تڪليف ختم ٿئي. ائين پاڻيء جي مٿان واهه يا تلاء تي ائين ٻڪ پاڻيء جو ڀري، ائين کڻي مٿي اڇلائين. اڇلائي چي سائين جيڪڏهن چوين ٿو ته اهو پاڻيء جو ٻڪ ابي جي نالي تي خيرات. ڪنهن کي پيارين ها ته به ٿئي ها نه، هو مٿي ئي اڇلائين، پاڻي وڃي هيٺ ڪريو. درويش اتان موٽيو، اچي جو ڏسي ان ساڳئي قبرستان ۾ ته جيئن ٻيا راحت ۽ خوشيء ۾ ويٺا آهن ته هي به خوش لڳو پيو آهي. چي ڀاء ڪٿان خوشي ملي؟ چيسين مهرباني، منهنجي نياڻيء تائين پيغام توهان پهچايو، ان جيڪا خيرات ڪئي الله ان جو ثواب مون کي ڏئي ڇڏيو، قبر ۾ راحت آ، عذاب الله دور فرمايو. چيو ته پاڻي اڇلايو ۽ هوا ۾، جيسين هوا ۾ اڇلايائين، پاڻي جڏهن هيٺ وڃي زمين تي ڪريو ته هڪڙو ننڍڙو جيت هو، اڃارو هو، اڃ جي ڪري وات ان جو پٽيو پيو هو، پاڻي ان تائين ڪيئن پهچي؟ مون واري ڇوڪريء جيئن ئي پاڻيء جو ٻڪ اڇلايو هيٺ جو ڪريو ته اهو جيڪو جيت اڃارو ويٺو هو، پاڻيء جو هڪڙو قطرو ان جي وات ۾ پيو. بس جيت جي وات ۾ پاڻيء جو قطرو جيئن ئي پوندو ويو، الله تعاليٰ قبر جا سڀ عذاب منهنجي مٿان معاف فرمائي ڇڏيا. وڏي آواز سان سبحان الله. جيت جي وات ۾ پاڻيء جو ويو قطرو، عذاب قبر جو هن جي مٿان تري ويو. لکڻ وارو ديوبندن جو هلڪو ڦلڪو مولوي ناهي، هن جو وڏو پير آهي. حماد الله هاليجيء وارو وڏو پير آهي ديوبندن جو. اوهان جيڪڏهن پاڻيء جو قطرو جيت جي وات ۾ پئي ۽ الله ان جي ڪري بخشش فرمائي ٿو، پوء جيڪا اشرف المخلوقات انسان آهن، حضور جا امتي آيا، اگر ڪنهن به جڳهه تي اهڙي قسم جي ڪنهن فوت واري جي لاء خيرات ٿي، حضور جي امت کائيندي، دعا جا هٿ کڻندا، ڀلائي گهرڻ وارن جي لاء به ٿيندي ته ڀلائي انهن جي لاء به ٿيندي جن جي واسطي اهو ايصال ثواب ڪيو ويو. پڙهو صلّي اللّٰه عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلّي اللّٰه عليه. دوستو عزيزو مسلمان ڀائرو الله زندگي ڏني خدا نعمتون عطا فرمايون خاص طرح نوجوانو خدا توهان کي جواني ڏني آهي ان جوانيء کي غلط جڳهن تي استعمال نه ڪيو. ان جوانيء کي الله جي عبادت ۾ جي ڪري مصروف رکو. شيخ فريد الدين عطار فرمايو آ ته پوڙهائپ جڏهن ٿيندي آ، پوڙهو ته پکين به توبهه ڪندو آ، هرڻن ۽ ٻڪرين کي شڪار ڪرڻ کان. پوڙهو بگهڙ عضوا ڪم نه ڪندا ته هاڻي هرڻ کي ڪٿان ڀڄي پهچي، ڪٿان ٻڪرين جو شڪار ڪندو. پوڙهائپ ۾ ته بگهڙ به تائب ٿي ويندو آ. اصل عبادت جو مزو جيڪو شيوه پيغمبري آ، انبياء جو طريقو آ، اصل عبادت اها آهي جو جوانيء ۾ ماڻهو الله جي عبادت ڪري. پوڙهو لک سجدا ڪري، جوان هڪڙو سجدو ڪري، ان هڪ سجدي جو ثواب پوڙهائپ جي لک سجدن کان خدا مٿي عطا فرمائي. خدا نعمتون ڏنيون هن ته خدا جو ماڻهو شڪر ادا ڪري. اهو شڪر جو طريقو کوڙ طريقا آهن، پر ان جو ڀلو طريقو آهي ته پنهنجي پيشاني الله جي حضور ۾ جهڪاء. ناشڪر خدا جو نه ٿي. قرآن فرمائي ٿو، ان الانسان لربه لڪنود. انسان پنهنجي رب جو ڏاڍو ناشڪر آهي ۽ ڏسون پيا اسان ٻين ڪمن ۾ ڪيڏو اسان تيز آهيون. پر نماز جي ڪم ۾، خير جي ڪم ۾، ڀلائي جي ڪم ۾ ان ۾ بلڪل سست ۽ پوئتي. رات جو ٻه، اڍائي، ٽي بجي تائين جاڳنداسون، صبح جي نماز پئي. ڀلي جيڪا عبادت آ نه ڀلي خدا جو وڏو قرب جنهن ۾ نصيب ٿئي. سڄي دنيا ستي پئي هجي هي اٿي پاڻي گرم آ ته به ٺيڪ آ ٿڌو آ ته به ٺيڪ آ اٿي ڪري الله جي عبادت ڪري سڄي دنيا ستي پئي آ هي اٿي خدا جي عبادت ڪري ٿو خدا جي مدد ۽ توفيق سان انهن سڀني ۾ ڀلارو به ٿيندو، سڀن کان وڏو فائدو به حاصل ڪندو ۽ جيئن سجدو ڪندو ته خدا جو وڏو قرب ان کي نصيب ٿيندو. افلا يعلم اذا بعثر ما في القبور وحصل ما في الصدور ڇا انسان اهو ڪونه ٿو ڄاڻي جڏهن قبرن جي اندر جو ڪجهه آهي انهن کي ٻاهر ڪڍيو ويندو، اٿاريو ويندو. وحصل ما في الصدور ۽ سينن جي اندر جو ڪجهه آهي انهن کي ٻاهر ڪڍيو ويندو. هيڏانهن قبرن مان ماڻهو اٿندا، حشرگاهه جي ميدان ۾ هلندا. توهان جي سينن ۾ جيڪي شيون آهن انهن کي کوليو ويندو. اگر بغض آ ته به ٻاهر ڪڍيو ويندو، حسد آ ته به ٻاهر ڪڍيو ويندو، ساڙ آ ته به ٻاهر ڪڍيو ويندو. سيني ۾ جيڪي ماڻهو هڪ ٻئي جي لاء غلط وهم خيال رکيو ويٺا آهن، اهي سڀ ٻاهر ڪڍي دنيا جي اڳيان عالم آشڪار ڪيا ويندا، انهن جا کولي ڪري راز دنيا جي اڳيان ظاهر ڪيا ويندا ته ڪنهن جي سيني ۾ ڪنهن جي لاء ڪيترو بغض هو، حسد هو، ساڙ هو، اهو سڀ ٻاهر ڪڍيو ويندو. مسلمانؤ! حسد ڇڏيو، گلائون ڇڏيو، غيبتون ڇڏيو، چغل خوري ڇڏيو، پنهنجي سيني کي صاف ڪيو ته الله تبارڪ و تعالي توهان کي جنت ۾ داخل فرمائي. حضور جي ڪچهري ۾ هڪڙو ماڻهو آيو، حضور فرمايو، اهو جيڪو شخص آهي نه جنتي آهي. وڏي آواز سان سبحان الله. اڃا ڏاڍيان چئو سبحان الله. اڃا به ملن کي پڪ ڪانهي حضور جي علم جي. حضور فرمائيندو جنتي آ. ابا جنتي اهو ٿيندو جنهن جو خاتمو ايمان تي ٿئي چئو سبحان الله. معنيٰ حضور کي ان جي خاتمي جي خبر آهي چئو سبحان الله. پر هن جنتي يا ته ڪنهن صحابي کي دل ۾ ٿيو ته ڪهڙو ڪم ڪندو آ، مان به ڏسانس ته اهو ڪم مان به ڪيان. حضور فرمايو، جنتي يا ته ظاهر آ ڪو عمل ڪيو ڪندو هوندو، مان به هن کي ڏسان ته ڪهڙو عمل ٿو ڪري. هن کي چيائين، سائين ٻاهر نڪري چيو، چي مان توسان ٿورو گڏ رهڻ ٿو چاهيان، اجازت آ؟ چيائين، متان نه ڪري. ان کي چيم ته منهنجو ڪجهه مسئلو آهي، تنهن جي ڪري مان هن ڳوٺ گهر ڏي نٿو وڃي سگهان، ٿورو مسئلو آهي، اجازت ڏئي ته مان توسان گڏ رهان ٿو. هن چيو، ها هلي آ. گڏ هن سان ويو. هن جي گهر ۾ وڃي وٺي ويس هن کي پنهنجي گهر ۾. هن کي رهائين. هاڻي هو ويٺو ڏسي ته هي رات جو ڪنهن مهل اٿي ٿو، ڇا ٿو ڪري، ڪهڙي عبادت ٿو ڪري، ڪهڙو عمل ٿو ڪري، جو حضور هن جي لاء فرمايو آهي ته هي جنتي آهي. 24 ڪلاڪ هن سان گڏ رهيو. هن جي نشست، برخاست، عمل، نماز هي سڀ ڏسي ورتائين. 24 ڏينهن رات گذرڻ کان پوء السلام عليڪم چي اسان هلون ٿا. چي بابا ڇو تنهنجي ته گهر مسئلو هو نه ٻڌائي پئي. چي سائين اهو مسئلو مسئلو ائين هو مان توهان سان اصل ۾ رهڻ پئي چاهيو. چي ڇو؟ چي حضور فرمايو جڏهن تون آئين پئي نه حضور جي ڪچهريء ۾ سائين فرمايو ته اهو جنتي آ. مون کي دل ۾ خيال ٿيو ته مان هن سان رهي ڏسان هي ڪهڙو عمل ڪندو آ جنهن جي ڪري حضور هن کي جنتي فرمايو آ. چي مون ڏٺوئي. چي جيڪو خاص ته ڪونه نظر آيو. پنج وقت نماز سڀئي پڙهون پيا، تون به پڙهين ٿو اسان پڙهون ٿا. تهجد پڙهي مان به اسان به پڙهون ٿا، تون به پڙهين ٿو. ٻيا به نيڪيء جا ڪم اهڙو ڪو خاص مون کي ته نظر ڪونه آيو جيڪو مان ڏٺو هجي. سو هاڻي تنهن جي ڪري هاڻي مان ڏسي ورتم ڏينهن رات ۾ اهڙو خاص عمل ڪو نظر هاڻي مان واپس ٿو وڃان. چي ابا هيڏي آ هيڏي منهنجي ڀرسان بيهه. ڀرسان بيهي ان کي چيائين ته هي منهنجي دل ڏسين ٿو؟ چي ها، چي منهنجي دل ۾، منهنجي سيني ۾ ڪنهن جي لاء به کوٽ ڪانهي ڪا. ڪنهن جي لاء منهنجي دل ۾، سيني ۾ کوٽ ڪونهي. چي يار بس پوء اها ئي ڳالهه اٿئي جنهن جي ڪري حضور فرمايو ته اهو جنتي آهي. پنهنجي سينن کي صاف ڪيو. طبقات صوفيه ۾ امام سلمي لکيو آهي، هڪڙي بزرگ جو قول لکي ٿو، اهو چئي ٿو اسان کي جيڪا به منزل مقام مليو آهي نه سڀ سيني جي سلامتي جي ڪري مليو آهي. سينو اسان جو صاف آ، ڪنهن جي لاء به سيني ۾ اندر ۾ گند ڪونهي ڪو، ڪنهن جي لاء سيني ۾ اندر ۾ بغض ساڙ ڪونهي، اسان جو سينو جيڪو آ سو بلڪل ائين سيني هن شيشي وانگر صاف ۽ شفاف آ. الله تعالي ان جي صدقي اسان جي درجات کي بلند فرمائي. صبح جا سائين هيء دنيا جي زندگي عارضي. هن دنيا جي زندگيء کي الله قرآن ۾ فرمايو آهي ته اهو ڌوڪي جو سامان آهي، ڌوڪي جو سامان. حديث پاڪ ۾ اچي ٿو هن دنيا جي جيڪڏهن مڇر جي پر جيتري به قيمت اهميت الله وٽ هجي ها، مڇر جي پر جيتري قيمت اهميت جيڪڏهن خدا وٽ دنيا جي هجي ها ته الله تعاليٰ ڪافر کي ذرو به عطا نه فرمائي ها. جنهن جي پٺيان حلال حرام جي فرق ڄاڻڻ سمجهڻ کان سوا اهي انڌا ڌنڌ ان جي پٺيان لڳيا پيا آهيون ۽ اهڙو ته اسان طريقو ٺاهيو آ جو نه ڪو موت جو ڊپ آ نه خدا جو خوف آ نه مرڻ جي تياري آ نه قبر جي لاء تياري آ نه ڪو آخرت جي لاء تياري آ. هي دنيا جي عارضي زندگي ان لاء ڪيڏي محنت ٿا ڪيون، هي به ڪم ڪيان، هي به ڪم ڪيان، هتان 5 رپيا اچن، هتان 5 رپيا اچن، گهر هلائڻو آ، وڏي ڪوشش ٿا ڪيون، روڪيان مان ڪونه ٿو، هي ته عارضي زندگي، خبر به آ ته عارضي زندگي آ، ان جي لاء ايتري ڪوشش ۽ وري آخرت جي لاء؟ اهو بس الله مالڪ آ. ابا الله ته مالڪ هتي به مالڪ اهو آ، اڳتي به مالڪ اهو آ. مان اڳ ۾ عرض ڪري چڪو آهيان، مايوسي به آهي ڪفر ته خدا کان بي خوف ٿيڻ به ڪفر آ. خدا کان بي خوف نه ٿيو، الله جو خوف پنهنجي اندر ۾ ڌاريو ۽ الله وعدو فرمايو آ، ولمن خاف مقام ربه جنتان، جيڪو نه پنهنجي رب جي حضور ۾ بيهڻ کان ڊڄندو آ، خدا ان کي هڪ باغ نه، خدا ان کي ٻه جنتون عطا فرمائيندو. الله تعالي توهان کي اسان کي آخرت جو فڪر عطا فرمائي. آخرت جي لاء تياري ڪرڻ جي توفيق عطا فرمائي. جيڪو به عمل ڪيو، جيترو به ڪيو، الله جي رضا جي لاء هجي، آخرت کي سامهون رکي. مان هڪڙو ڳالهه ڪيان ٿو، مثال هتي ٿو ڪيان ته ڪم از ڪم مون ۾ ايترو پاڻ ۾ ته اعتماد هجي، جيڪا هتي ڳالهه ڪيان ٿو، اهو سڀاڻي قيامت جي ڏينهن الله جي حضور ۾ به ڪري سگهان. ائين ماڻهو نه ٿئي جو نه خدا جو حياء، نه الله جي رسول جو حياء، نه خدا جو خوف. ائين ماڻهو گناهن ۾ ڍڳن ڍورن وانگي زندگي ٿو گذاري. بابا ان زندگيء کي ڇڏيو، ان کان توبهه تائب ٿيون ۽ جڏهن ماڻهو توبهه تائب ٿيندو آ ته حديث ۾ به ايندو آ، نبي ڪريم عليه الصلوة والسلام فرمايو ته ڀلا گنهگار توبهه ڪرڻ وارا. خير الخطائين التوابون، حالانڪ گنهگار ڀلو ڪونه ٿيندو آ، پر حضور فرمائن ٿا جيڪو توبه ڪندو آ اهو ڀلو گنهگار آ ۽ جڏهن توبه ڪندو آ سچيء دل سان الله تعاليٰ پويون ان جو سڄو کاتو معاف فرمائي ڇڏي ٿو. الله جو ڪرم وڏو آ، خدا جي رحمت بي پايان آهي، خدا جي رحمت تمام گهڻي آ، ماڻهو الله جي رحمت ۾ به اميد رکي، خدا جو خوف به رکي، واخر دعوانا ان الحمد لله رب العالمين ادب سان اٿي ويو، درود ۽ سلام مصطفيٰ جان رحمت. سلام شمع بزم هدايت فتح.